بسم الله الرحمن الرحيم. الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة. كذبت ثمود وعاد بالقارعة فأما ثمود فأهلكوا بالطاغية وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باقية. وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية. إنا لما طغى الماء حملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية. فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقعة وانشقت السماء فهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ 8 يومئذ تعرضون لا تخفى منكم خافية. فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه. خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون
فلا أقسم بما تبصرون وما لا تبصرون إنه لقول رسول كريم وما هو بقول شاعر قليلا ما يؤمنون ولا بقول كاهن قليلا ما يذكرون وما هو بقول شاعر قليلا ما تؤمنون ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منكم من أحد عنه حاجزين وإنه لتذكرة للمتقين وإنا لنعلم أن منكم مكذبين وإنه لحسرة على الكافرين وإنه لحق اليقين فسبح باسم ربك العظيم बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सूरतुल हाक़्क़ा इन्होंने क़िरात इमाम इब्न आमिर शामी की क़िरात में पढ़ी। इनके दो रावी है हिशाम और इब्न ज़कवान। दोनों रावियों के लिए मध्य मुनफसिल मध्य मुत्तसिल में तवस्सुत है, मध्य लाजिम में तूल है। पहले अख्तिलाफ कज़्ज़बत समूद सा का सा में इदगाम दोनों रावियों के लिए है। फ़हल तरा लाम का ता में इदगाम ये सिर्फ हिशाम के लिए है, इब्न ज़कवान के लिए यहाँ पर इदगाम नहीं है, हफ्स के तरह है। वजआ ये इमाला इब्न ज़कवान के लिए है। युमिनु और यज़क्करून दोनों या के साथ और ज़ाल के तशदीद के साथ दोनों रावियों के लिए है। और इब्न ज़कवान के लिए दूसरा वजू तुमिनून और तज़क्करून यानी दोनों कलिमात ता के साथ और ज़ाल के तशदीद के साथ है। इब्न ज़कवान के लिए दो वजू है। बैन सूरतैन दोनों रावियों के लिए बिस्मिल्लाह पढ़ना भी सही है। बैन सूरतैन दोनों रावियों के लिए बग़ैर बिस्मिल्लाह के वसल करके पढ़ना भी सही है और बैन सूरतैन बग़ैर बिस्मिल्लाह के सकता करके पढ़ना भी सही है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। साल साइलुन बिअज़ाबिन वाक़िअ लिलकाफिरीन लैस लहू दाफ़िअ मिनल्लाहि ज़िल मआरिज तअरुजुल मलाइकतु वर्रूहु इलैहि फ़ी यौमिन कान मिक़दारुहु 50 अल्फ़ सनह फ़ास्बिर सब्रन जमीला इन्नहुम यरौनहु बईदा वनराहु क़रीबा यौम तकूनु अस्समाउ कल्मुह्ल वतकूनुल जिबालु कल्अह्न वला यस्अलु हमीमुन हमीमा युबस्सरूनहुम यवद्दुल मुजरिमु लौ यफ्तदी मिन अज़ाबि यौमिइज़िन बिबनीहि व साहिबतिही व अखीहि
وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجيه كلا إنها لظى نزاعة للشوى تدعو من أدبر وتولى وجمع فأوعى إن الإنسان خلق هلوعا إذا مسه الشر جزوعا وإذا مسه الخير منوعا إلا المصلين الذين هم على صلاتهم دائمون والذين في أموالهم حق معلوم للسائل والمحروم والذين يصدقون بيوم الدين والذين هم من عذاب ربهم مشفقون إن عذاب ربهم غير مأمون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم بشهادتهم قائمون والذين هم على صلاتهم يحافظون أولئك في جنات مكرمون فما للذين كفروا قبلك مهطعين عن اليمين وعن الشمال عزين أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم كلا إنا خلقناهم مما يعلمون فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون على أن نبدل خيرا منهم وما نحن بمسبوقين فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفضون خاشعة أبصارهم ترهقهم ذلة ذلك اليوم الذي كانوا يوعدون बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्होंने सूरतुल माआरिज क़िरात इमाम इब्न आमिर शामी की क़िरात में पढ़ी। इनके दो रावी है हिशाम और इब्न ज़कवान। दोनों रावियों के लिए
मद्द मुनफसिल मद्द मुत्तसिल में तवस्सुत है, मद्द लाजिम में तूल है। पहले इख्तिलाफ, साला यानी हमज़ा को अलिफ से तब्दील कर दिया, दोनों रावियों के लिए। साला, साला यानी हमज़ा के बजाय अलिफ, हमज़ा को अलिफ से तब्दील करके साला पढ़ते हैं, दोनों रावियों के लिए है। नज़्ज़ाअतुल लिश्शवा, ता के ऊपर पेश है, ये भी दोनों रावियों के लिए है। और बिशहादतिहिम यानी जमा का सीगा नहीं है, बिशहादतिहिम दाल के ज़बर के साथ है, खड़े ज़बर के साथ नहीं है, ये भी दोनों रावियों के लिए है। बैन सूरतैन, बस्मला पढ़ना भी सही है दोनों रावियों के लिए। बैन सूरतैन बग़ैर बिस्मिल्लाह के वसल करना भी सही है, बैन सूरतैन बग़ैर बिस्मिल्लाह के सकता करके पढ़ना भी सही है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना अरसलना नूहन इला कौमिही अन अंज़िर कौमक मिन क़ब्ल अन यअतियहुम अज़ाबुन अलीम। क़ाल या कौमि इन्नी लकुम नज़ीरुम मुबीन। अनुअ्बुदुल्लाह वत्तक़ूहु वअतीऊन। यग़फिर लकुम मिन ज़ुनूबिकुम वयुअख्खिरकुम इला अजलिन मुसम्मा। इन्न अजलल्लाहि इज़ा जाअ ला युअख्खर। लौ कुन्तुम तअलमून। क़ाल रब्बि इन्नी दअवतु क़ौमी लैलन वनहारा फलम यज़िदहुम दुआई इल्ला फ़िरारा। वइन्नी कुल्लमा दअवतुहुम लितग़फिर लहुम जअलू असाबिअहुम फ़ी आज़ानिहिम واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا। ثم إني دعوتهم جهارا ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله جعل لكم الأرض بساطا لتسلكوا منها سبلا فجاجا قال نوح رب إنهم عصوني واتبعوا من لم يزده
واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا ومكروا مكرا كبارا وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا مما خطيئاتهم أغرقوا فأدخلوا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا. بسم اللہ الرحمن الرحیم. سورۃ النوح انہوں نے قرات امام ابن عامر شامی کی قرات میں پڑھی. ان کے دو راوی ہیں ہشام اور ابن ذکوان. دونوں راویوں کے لیے مد منفصل اور مد متصل دونوں میں توسط ہے، مد لازم میں طول ہے. پہلے اختلاف ان کا انعبد اللہ، اصل میں ان اعبدو ہے، اصل میں کیا ہے ان اعبدو. تو اعبدو کے حمزہ کا جو ضمہ ہے یہ نقل کر کے ماقبل نون ساکن کو دیتے ہیں، انعبدو پڑھتے ہیں. اسی طرح اچھا یہ دونوں راویوں کے لیے، یہ اختلاف دونوں راویوں کے لیے ہے. دوسرے اختلاف ہے اذا جاء، یہ امالہ صرف ابن ذکوان کے لیے ہے. اس کے بعد دعائیہ، یا کا میں نے آپ کو بتایا تھا ایک یا زائدہ ہوتا ہے ایک یا ضمیر ہوتا ہے. سمجھ میں آ رہی ہے نا؟ ہاں، یا زائدہ کے اندر حذف اور اثبات کا اختلاف ہوتے ہیں، اور یا ضمیر کے اندر اس کو یا اضافت بھی کہتے ہیں، اس کے اندر فتحہ اور سکون کے اختلاف ہوتے ہیں. تو یہاں پر جو ہے نا کیا نام ہے، دونوں راویوں کے لیے یا پر فتحہ ہے، دعائیہ یا کے اوپر فتحہ ہے دونوں راویوں کے لیے. بیتی یہ بھی یا اضافت ہے، اس کو یا ضمیر بھی کہتے ہیں. یہ یا اضافت ابن ذکوان کے لیے اس میں سکون ہے. یہ صرف ابن ذکوان کے نزدیک یہاں پر یا ساکنہ ہے، حفص میں ادھر مفتوحہ ہے یا، اور یہاں پر جو ہے نا ابن ذکوان کے لیے ساکنہ ہے. ہشام کے لیے بھی یا مفتوحہ حفص کی طرح ہے. بین السورتین دونوں راویوں کے لیے بسم اللہ پڑھنا بھی صحیح ہے. بین السورتین دونوں راویوں کے لیے بغیر بسم اللہ کے وصل کرنا بھی صحیح ہے، اور بین السورتین دونوں راویوں کے لیے بغیر بسم اللہ کے سکتہ کر کے پڑھنا بھی صحیح ہے. لیکن یہ اس اعتبار سے ہے جب ترتیب قرآنی کے مطابق پڑھ رہا ہو، یعنی جو سورت ختم ہو رہا ہے اس کے بعد دوسری سورت ترتیب قرآنی کے مطابق ہو، تو اس وقت جو ہے نا کیا نام ہے یہ پھر تین وجوہ ان کے لیے جائز ہے دونوں راویوں کے لیے.